وڳڻ مان اوهان کي خبر ڏيندا هلون ته وڳڻ شهر جي صالح پور پاڙي ۾ حسيني جماعت طرفان مسجد گلزار مدينه ۾ اسلام جي پهرين خليفي حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي وفات واري ڏهاڙي جي مناسبت سان سندس شان ۾ هڪ عظيم و عاليشان جلسو ۽ محفل نعت منعقد ڪئي وئي. جنهن ۾ درگاهه پير جو ڪوٽ جي سجاده نشين حضرت علامه سيد محمد عارف شاهه راشدي ۽ سيد محمد يوسف شاهه راشدي، درگاهه قمبر حضرت علامه مولانا مفتي محمد صفدر حسيني، علامه مولوي جنيد احمد حسيني ۽ ٻين خطاب ڪندي چيو اهي ته اسلام امن، سلامتي، پيار ۽ محبت جو درس ڏئي ٿو، اسان کي گهرجي ته اسان سڀئي مسلمان حضور اڪرم صلي الله عليه واٰله وسلم جي ڏسيل واٽ تي زندگي گذاريون، ان ۾ اسان جي دنيا ۽ آخرت جي ڪاميابي آهي. اسلام جي پهرين خليفي حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه سميت سمورن صحابه اڪرام رضي الله تعالٰي عنه جن رسول ڪريم صلي الله عليه واٰله وسلم جي ڏسيل واٽ تي پنهنجي زندگي گذاري ۽ اسلام کي دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ پهچايو. جڏهن ته نعت خوانن حافظ رانجهن حسيني، فقير علي جان حسيني، فقير ضمير حسيني، فقير زين العابدين حسيني، فقير اسرار حسيني، فقير امداد حسيني نعت مقبول صلي الله عليه واٰله وسلم پڙهي واهه واهه ڪري ڇڏي. آخر ۾ عالم سڳورن پاران پوري دنيا، عالمي اسلام ۽ ملڪ جي امن و امان لاء دعا پڻ گهري وئي. Soomro 3D wallpaper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 3702516 WhatsApp 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.